সলাতুল হাজত নামাজ পড়বেন দুই রেখাত এবং এই নামাজটা যে কোনো সুরা দিয়ে পড়বেন যে সূরাটা আপনি শুদ্ধ করে পারেন আরবিতে নিয়ত করবেন নাওয়াই তুয়ান ও সল্লি আলিল্লাহি তালা রাকাতাই হাজত নফলুল্লাহি তালা মুতাবাদ জিহান ইলা জিহাদ কাহাতি শারিফ আতি আল্লাহ আকবর অথবা বাংলায় এভাবে বলবেন আমি ক্যাবলামুখী হয়ে দুই রাকাত সলাতুল হাজত নামাজ পড়তেছি আল্লাহ আকবর سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين، أهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين بسم الله الرحمن الرحيم، تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نار ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم, سبحان ربي العظيم. سمع الله لمن حمد ربنا لك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. ربي اغفر لي وارحمني، واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد الله اكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمد ربنا لك الحمد الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر ربي اغفر لي وارحمني واهدني وارزقني الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى, سبحان ربي الأعلى. الله أكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد

এভাবে নামাজ শেষ করার পর আপনি সরাসরি সেজদায় চলে যাবেন সেজদায় গিয়ে আপনি আপনার হাজতটা আল্লাহ তালার কাছে পেশ করবেন আপনি আপনার সমস্যাটা আল্লাহ তালার কাছে পেশ করবেন কারণ হাদিস শরীফে রসুল করিম সল্লা আলি ও সাল্লাম করেন আকরব রব মায় কুমুল আব্দ রবহি ও সাহাজ বান্দা যখন সেজদায় থাকে তখন আল্লাহ তালার একেবারে নিকটবর্তী থাকে তো এভাবেই সালাম ফেরানোর পর সরাসরি এভাবে সেজদায় চলে গিয়ে বলবেন اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. এভাবে সম্মানিত শ্রোতা মণ্ডলী আপনি আপনার হাজটা আল্লাহ তালা কাছে পেশ করবেন